Lê min nedît qet çi xweşî. Çûm jiyan, çûm jiyan. Rêyê ber min ser nişîn bûne hev razê, hev razê. Lê min nedît qet çi xweşî. Çûm jiyan, çûm jiyan. Herî serê dawetê hemû dawetî bijî. Derdo, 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 tu çendî birgiranî. Diyarî bu çavê Ebûdî. Derdo, derdo, lo, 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 derdo, lo, lo, tu çendî birgiranî. Ne derdê malum oda, keçe tu cîranî, tu ne dûrî. Gazî dikim li dostay, oy, lê kesek min nabê xuyayî. Ez hawar dikim xwediya, oy, kesek derman nizanî. Ah derdo, derdo, oy, Abudê min derdê dey pirgirane, oy, oy. Evîn behre, hestê dame. Evîn behre, o, hestê dame. Pêlê behrê min dê ew tîne. Pêlê avê min dê ew tîne. Pêlê avê min dê ew. Şilayê Rênas Mecîd. Ji bo serkêşê Dîlanê Emced Bedel, Mala Hemzoye yek bi yek silav û rêz. Taybet bi çavên Derwêş Mamî Zava. Ferhad Şerefanî ji Duhoka dasina Kirîvê Ziyad Bavê Emîr pîrozbahiya vê dawetê dike. Silav û rêzeke taybet ji bo hevalê hêja û delal Ferhad Şerefanî amade bû li vê derê, heke ne li vê derê jî ser sala û ser çevan Kirîvê ezîz û hêja. Xêr be. Heval Seîd Derwêş ji bo xetira Emîrê Zava. Hevala wî dayî babên Emîr kurê xwe lawîn nê hazira. Gelek spas. Bilê Ziyad Midûr yanî Ziyad Hellal ji Bilmis havin ji bo çavê Bik Zava. Dayî babên Zava. Hemû mamên Zava. Mala Mam Hemzo. Mala Mam Hemzoya yek bi yek silav û rêz û hurmet. Gelek spas ji bo kekê Ziyad Hellal. Ji bo koma Tariq Şêxanî navê kekê Ziyad 5 euro diyarî. Gelek spas. Serçava serdaxwazî strana yarê ji xerîbî ya namek birê kir. İnşallah dibêjî. Silav û rêz şilayê Aştî Salim ji bo birê xwe Azad. Bikuzava Emîrê Delal. Babê Emîr. Ji bo dayika Zava xwişka Sana. Ji bo xetira binemala Alhemzo. Mamê xwe Saad. Mamê xwe Amir. Ji bo kurmamê xwe Adil li Stockholm li Swîdê. Ji bo hemû mêvana bixêr bên ser seran û ser çavan. Dayika xwe Biharê. Gelek spas. Her bijî. Gelek spas. Pîrozbahî ji bo bikuzava. Her bijî. Allah. Daniel. Rêzeke taybet bi navê Kekê Kamêran Kano bavê Ravîn û bi navê dayika Ravîn pîrozbahiya bûk û zava dike û silav û rêz û hurmetê ji bo malbatê bûk û zava taybet ji bo day û bavên zava. Spasî ji bo diyariya bavê Ravîn û dayika Ravîn ji erdê Hanover li ser hêla têlefonê Eymen Çîqî guhdar e. Gelek spas. Dê. Gel bilind be Guhdar dikeme Gel bilind be Oy guhdar dikeme Beli bahre dindi dotine Beli ave dindi dotine Beli bahre dindi dotine Beli bahre dindi dotine Beli ave dindi dotine Beli bahre dindi dotine Şimal ji Amerîka li ser hêla telefonê pîrozbahiya bûk û zava dike, malbatê bûk û zava û daweta wan pîroz dike. Spas bo Şimal. Gelek spas. Dî. Kerem Kurmamê Zava pîrozbahiya Emîrê Zava Narînayê dike ji bo şirîkê xwe Siûd. Her sax bin. Gelek spas. Rê zor silavên serkeft xelat û welîd xelat. Ji bo mala Hemzo Kamil yek bi yek. Mala Xelîl Hemê, Ebû Diyana, Dilo Elyas Ebû Ramî, mêvanên Hanover, Ebû Welî, Eymen Çîqê, Selwan Çîqê, Derwêş Hemzo, gelek spas, her bijî. Ey evînê, ey birînê, ey evînê o, ey birînê, ey evînê te çi min kir, yara dela te dûrî min kir, yara ciwan te dûrî min kir. Gel ez van dikim, tu kes neynakim. Gel ez van dikim, tu kes neynakim. Dilê behrê min divotîne, dilê avê min divotîne, dilê behrê min divotîne. Ji bo birayê min bavê Saedê de, kekê Saed bavê Torî, xêr bê birayê ezîz. Her bijî. Dê ona. Allah. Silav û rêz. Serhat bo xalên xwe, Xanim, Tariq, Ziya, Eyad, Xalid, Îsam, Hesen, Mehdî, Derwêş, Şêrzad. Her bijî, gelek spas. Bûk û zava, her bijî. Strana Çavê min tena bîne diyariye ji bo day û bavên zava. Ji bo kekî Ziyad û xwişka Sena, bavê Emîr û dayika Emîr. Ev stran diyarî ji bo çavê wan. Çavê min tena bîne. Hele qîtar. Qîtara babê Lînda. Yani cemaat el-hub. Şillet el-hub. Maşallah. Herê serê dawetê. Her bijî. Ana. Ev stran diyariye ji bo Daniyal û hevjîna wê, ji bo xwişka zava yanî silav û rêzeke taybet ji bo Daniyal û hevjîna wî her sax bin têk de înşellah her bijî. Babê Riyal Têkê Şewket her sax be pîr salim cemaet yek bi yek her bijîn her bijî. Têkê Eyad. Şêx Dexîl Çavê min ê Şêx Ola Şêx Mem Paşa ye. Ebdalê oy oy Zeynê oy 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 Ebdalê Zeynê min go heywa me derketî jalê bota. Ez bendewarê yemen Kreman yemen yemen yemen. Çavê min te nabîne, bê soz û bê qirarê. Çavê min te nabîne, vay, bê soz û bê qirarê. Ji qelbê dest ketim tayê, bê te xewa min nayê. Qelbê dest ketim tayê, bê te xewka min nayê. Rengê te wa gulê, mîna gula buharê. Rengê te wa gulê, mîna gula buharê. Her robakem gunayê, eşûs neman dünyayê. Her robakem gunayê, eşûs neman dünyayê. Allah Allah Allah. Ola! Hadi Roş Company. Çima çûyî ji van wara, dinî xiştin bû yara. Çima çûyî ji van wara, dinî xiştin bû yara. Te soz da min sed cara, dinî man ser van xema. Te soz da min sed cara, dinî man ser van xema. Rengê te wa gulê, mîna gula buharê. Rengê te wa gulê, mîna gula buharê. Her robaken dunayê, eşûs neman dünyayê. Her robaken. Navê Şêrzad. Birê Zava Şêrzad. Ji bo dayî babê xwe. Yanî zavayê. Ji bo biku zava. Ji bo zavê xwe Daniyal. Xwişka xwe Sermîn. Gelek spas her saxî Şêrzadê delal. Her bijî. Belê navê kekê Welîd ji bo xedriya hevjîna xwe ji bo Renda dayî babê xwe. Xweşk û birayên xwe li erdê welat û li vê derê silav û rêz. Ji bo heme mêvan û dawetiya, ji bo dayî babên zava. Gelek spas ji bo Koma Tariq Şêxanî, Roj Kompanî. Gelek spas her saxî. Allah. Şaxewan bi çavên nezar siyarî bi xêr be ser sera û ser çavan hatina wî li nava dawetê gelek spas ji bo kekê Şaxewan û kekê Nezar Siyarî û heval û dostên gel va bi xêr be gelek spas. Nîna gula buharê Rengê te wa gulê Nîna gula buharê Her robat kem tu nayê Ey soz neman dünyayê Kem tu nayê Ey soz neman dünyayê. Rakan serhêla dê li xwe ji bo xatira bikuzava ji bo hezirbûna wan li vê derê ji Belcîka dîlanek sêpê gelê dawetiya Silav û rêz Xelef Edûle. Silav û rêz bo te çavê min ser hêla telefona yekê Sacid li erdê welat silav û rêz her saxê. Oho cerre. Hadi. Nehman Xelîl Hemê Ji bi xedra babê Emîrê Ji bi xedra Mala Hemê Ji bi xedra hemû mêvan û dawetî bi xêr be. Gelek spas. Allah. Hadi. Her bijî herdê welat kekê Fuad ji bo te û sihet û cemaeta te her bijî. Oho êvara êvara û xêr û şer lo tarî cer êvara û xêr û şer lo mişkê cer. Nezar Îsyanî ji bo hemî helaqa mala dawetê ji bo Ebû Delal û hemû mêvana silav û rêz her bijî saxbê. Yalla Eskender. Ji bo Zekî Xêrî û Xêrî Hemê. Ji bo Metê Neam. Metê Neam. Xêrî Hemê ji bo xwişka xwe. Wallah Metê Neam ha jê nîne. Metê Neam silav û rêz bo te. Her bijî. Yalla Eskender. Zava. Malên Hemze yek bi yek silav û rêz û heme mêvan bi navê kekê Aram mêvanê ji Nuremberg Aram Seîd Xedarî ji bo xedirê çavê bik zava heme mêvan û dawetiye gelek spas ji bo komandarên şehîdî. Em kîn em kîn em xetarî ne. Oy kîn e? Yala ji bo Fîrat ji bo hemû xetariya. Way lo erê cerên axa zevî lo kanê cer kanê cer cerên axa zevî mişkê cer ser min lê zerî lo kanê cer lê bi daşê neke kevî erê kanê cer mişkê cer cerên axa zevî lo kanê cer lo mişkê cer ser min lê zerî lo kanê cer lo kanê cer daşê neke kevî erê mişkê cer. Hadi. Hadi Mehdi. Ji bo xedra Ama govençê nîva dawetê ama mêvana ji bo xedra her kesekî li bêriya me de silav û rêz gelek spas ji bo mala xezûrê xwe bavê Mahir Ebû Mahir. Şermê wa şermê ji min tê tu sozana. Şermê wa şermê anî barê kezwana. Şermê wa şermê ji min tê tu sozana dayê. Ala Şêx Derman pîrozbahiya bûk û zava dike. Ebu Delal, Bavê Zavay, ser seran û ser çavan gelek spas. 50 euro dikin diyarî her sabe her bijî. Ji bo çavên Bavê Lolo, Derwêşê Delal. Derwêşê tu ne diyarî kanê tu. Allah şemê wa şemê şemê keçka cîrana. Şemê wa şemê ez xilam rêza didana dayê. تحية من اسكندر إلى نوزاد محمد نبيل من أربيل زياد ابن زياد سلام الرئيس جلس باز. شمي وشمي از غلام رضا ددانا. شمي وشمي از کشتم اوری چوانا. يلا هنا هنا ابو مهر. شكر خاص للفنان طارق ميراني. هلا والله. ايه ايوه ايه. إيه. سوونا كاس الشاي خلص سكر لحاله، سوينا كاس الشاي خلص سكر لحاله. تحية من مهدي إلى بيت شيخ وزير، شيخ خوان، شيخ خوان وزير، شيخ درمان، وألف تحية وسلام. تحية خاصة من وليد إلى شيرزات وعيدة من بالمسافة، أهلا وسهلا، وتحية خاصة. هلا والله. سوينا كاس الشاي خلص سكر لحاله، سوينا كاس الشاي خلص سكر لحاله. هسع يجينا امير ويحليها بجماله. تحية واجمل تحية من عمة امير إلى أبو أمير، إلى أم أمير، إلى أم أمير، إلى كل الحاضرين. هلا والله حبيبي. يلا ييه. سوينا كاس الشاي من ايد اليزيدية، سوينا كاس الشاي من ايد اليزيدية. مية وهلا بالشباب، مية وهلا بالشباب، كلهم العراقية. تحية واجمل تحية من قبل عز سالم الى عادل السويد، من السويد ستوكهولم، على اخو ازاد، على امه بهار، على ابو امير، ام امير، امير وعروسه، كل المحترمين وعلى راسي حبيبي، على راسي. سوي لنا كاسة شاي تعدل راسي ومزاجي، سوي لنا كاسة شاي تعدل راسي ومزاجي، دزوا على حبيبي هو الدواء وعلاجي. تحية خاصة من إبراهيم خليل حامد إلى غانم ختاري، كل الشباب، و إلى أبو دلع. شكرا لصاحب التحية وهلا والله. تحية خاصة من وليد يزدين إلى أهل العروس والعروسين، إلى رنداء وشيرزة وعيدة من بالمسافين، إلى كل الشباب وأهل النصيب والمصورين، كل المعازيم الموجودين، تحية وسلام. أوه. اليزيدية اليزيدية، عليهم عليهم عليهم. بعد بعد عنا بعد. تحية خاصة من وليد يزيدي إلى خالد وآزاد والشيخات والشيرزاد من المسافات. أهلا وسهلا وعيدين. يلا من وليد إلى رنداء. من وليد إلى أب ولا فار، أهلا وسهلا، وإلى العروسين. أوهو. حبيبي على راسي. للحجر تتكحل أم العيون السوداء، الحجر تتكحل ام العيون السوداء. تحية واجمل تحية من ابو غايب الى ال حمزو، من ابو غايب ال حمزو وكل الحضور وابو امير. تحياتي لابو امير. يلا ومدبيجي يا بنية الحجوني زيدية. مثل الكومر بالصالة الشيخ اليزيدية. مثل الكومر بالصالة الشيخ اليزيدية. اقعد ورا هي قال لك اقعد ورا سنجار وجاور اليزيدي. قال لك اقعد ورا سنجار وجاور اليزيدي. تقولي عبود ابو جواد هذا شغل اليزيدي. عبود ابو جوان والله شغل اليزيدي. وين ما يحلالي ما يحلالي من الطوال الا طولك غزوله. من الطوال الا طولك غزوله. انتي وردة حياتي بنص قلبي مشلوله. تحية من شيخ خوان خصنص الى من مناظر 1000 يورو. شكرا لك، تحية حبيبي حبيبي. تحية وجمل تحية من قبل السالم إلى ابن عمه خال اسماعيل، خال اسماعيل، ساح اسماعيل، عامر خليل، أبو أمير، العريس والعروس والأخوات أزاد، كل آل حمزو والشباب القاعدين والقايمين. جيتك الباب البيت جيتك متعب غيرك ابد ما اريد انت تبحث. ارجع ارجع. جيتك ولا تقعدين هي هي، لا تقعدين قبالي ماني ناقص سكتة، لا تقعدين قبالي ماني ناقص بلاوي. لا تقعدين قبالي ماني ناقص بلاوي. قلبي تعبان بنوبة، قلبي تعبان بنوبة، قلبي تعبان بنوبة، قلبي طيب الخزناوي. يحلالي من الطوال الا طول الغاوية. ويلي ما يحلالي من الطوال الا طول اليزيدي. هاي هو ما يحلالي من الطوال الا طول اليزيدي. ما يحلالي من الطوال الا طول اليزيدي. ما زالوا واقف عندي مثل البارود بيدي. ما زالوا واقف عندي مثل البارود بيدي. اليزيدي ما شفت اليزيدية بالدولة الأوروبية. والما ما شفت اليزيدية بالدولة الأوروبية. عيونك على برلين اللهجة ألمانية. من ميونخ على أربيل، من ميونخ على أربيل واللهجة ألمانية. من ميونخ على أربيل واللهجة ألمانية. عليه النوم. ألفا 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 أوه. ما حد داوى والجرح قلبي، والما حد داوى والجرح قلبي، والأكبر حيله واليا حبيبي هذا أمير، واليا حبيبي ويلي. الله الله يلا. عبود أعطيك قلب. تحية تحية إلى عيون أمير، عيون أمير خصنص. أعطيك قلبي واللولة بيدي، أعطيك قلبي واللولة بيدي، والأرحم حالي يلي زيدي، والورحم حالي واليالي زيدي. وين ما حد داوى والجرح قلبي، والما حد داوى سكتة جرح قلبي، أكبر خاين والهو حبيبي. ايه روح روح بس وسعوا الشباب، وسعوا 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 وسعوا. بعد بعد غيرها غيرها، بعد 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 اوه نو بعد. رحت من اخطبها وقالت لي قوم، قالت لي سياقي غالي والتاكسي زوم. رحت مشان اخطبها قالت لي قوم، قالت لي سياقي غالي والتاكسي زوم. اني في غير الحال ووضعي معدوم، منين اجيب سياق يا بنيت الناس؟ إيه. اوه بعد بعد بعد. على راسي حبيبي. أحلى سليمان حجي، أحلى سليمان حجي. يلا روح بعد عبود، بعد بعد. وي صندر صندر يلا هو. مالك حق مالك حق تنساني، مالك حق. حبني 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 قد ما احبك حبني. هاي الاغنية خصني لعيون امير حبيبي، من وليد تجديد الى صنوزيا وامير وماي. يلا روح وكل الحضور عالسكتة. حبني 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 شقد ما احبك حبني. تحية خاصة لعيون نزار السيالي، نزار السياري، إلى كل الحضور. وعمر سليمان حبيبي. حبني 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 قد ما احبك حبني، والحبني حبني حبني قد ما احبك حبني. هذا الغالي امير بالله تبقى بس لا تبعد عني. على راسي تحية لأمير الغالي، لأبو أمير، لأبو أمير، للعروسة، لكل الموجودين، وعلى راسي أبو برخداء وسعد خداري والأخو آزاد. تحية لكلهم. تحية خاصة من مزاد سيالي لعيون أمير وأبو أمير، لعيون عايل سيد دلمان، شيخ دلمان، نزار سيالي، لكل الحضور، وشكرا لصاحب التحية. وهلا والله. 100 محروقة من سلوان شيكي خال العروسة لعيون أمير وماي حبيبي. يلا ماي، أحلى عروسة ماي، أحلى عروسة. سلام من أبو أمير لأم أمير والعريس والعروس، أهلا وسهلا. يلا والحبني وحس بحالي يتعذب دلالي. لعيون عمو سعيد، لعيون عمو سعيد أبو ليندا، بيت خال العريس أبو سينان، سينان سيزان خالة العريس. يلا روح. أبو العروسة أمير وأبو أمير، أحلى العريس، أحلى ماي وأم أمير حبيبي. شكرا لصاحب التحية. هلا والله. لعيون ضيوف زاخو ونزار زاخو، نزار حلاق، نزار سياري. يلا يلا. على خدود ابوسو ما همتني فلوسو، شوفوا محلى امير على خدود ابوسو. احلى ابو لويس، جلاكسي اربيل، ابو لويس، ابو لويس، بسمامي دلال، بسمامي دلال، نزار حلاق عالراس، جميع الحضور عالراس، كلكم عالراس، من عيون ابو امير. الى شيخ زاخو، نزار حلاق، شيخ ساخو، شاخو، شلع قلع الحطا. يلا روح يا مجروح. مردودة من نزار سيالي لعيون ابو امير، العريس ابو امير وعائلة شيخ درمان ابو خلف. اهلا وسهلا بكم. روح من شيخ وزير الى ابو امير. شكرا حبيبي. 100 يورو محروقه الى ام ايهان، ام ايهان لامير ماي، ام امير وابو امير، كل الحاضرين. شكرا لصاحب التحيه. يلا يلا. هي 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 وين هي؟ والميلي قدامي ميلي كل. كل ما اروح تناديني. مين ميني قدامي ميني كل ما اروح تناديني، تقول لي يا ابو ماهر للصبح الا تغنيني، وتقول لي يا ابو ماهر للصبح الا تغنيني. يلا يلا عبود. العيون سيادة المقدم ريدار، المقدم ريدار، مقدم ريدار، مقدم ريدار، العقيد أريفان بأربيل. يلا يا عبودي دق وشيل، تراحبهم حيل وميل. يا عبودي دق وهيل، ترى انا احبهم حيل احب. يلا يا عبودي، يا عبودي دق بحيل، ترى يلا. يا عبودي دق وشيل، تراحبهم الله وحيل. بألمانيا حفلتنا وصلوها لحد اربيل. نزار سيادي، احلى تحية الى جميع الحضور، الى ابو امير والعريس والعروس. نزار سيادي، بسك تجي حارتنا يا عيوني وتتلفت ولبليندا وعيون فراس، جميع الحضارة، هلا والله، جميع الضيوف. ابو هباب، بسك تيجي حارتنا تتلفت حوالينا، عينك على جارتنا ولا عينك علينا؟ والله عينك علينا. الله الله. العيون شروان يزيد، احلى شيروان، احلى شيروان. يلا روح فينا الصول، الصول. ها حبيبي، ويلي ويلي نوب شلون؟ بسك تيجي حارتنا تتلفت حوالينا، عينك على جارتنا الا عينك علينا. الله الله. نزلنا يا فوق فوق الفور. ويلي مكتوبهم ما جاني، خافي زعلان شويقي، مكتوبهم ما جاني، خاف زعلان شويقي، الصبح وانا استنى عشان وناشف ريجي داخل. احنا ابو ليندا والله، ابو ليندا خال العزيز ابو ليندا، حبيب ابو ليندا. ابو ليندا ولد الدبشه. يهمج ويهز كتوفه، ابو لندا بالعريس يدبج ويهز كتوفه، ابو لندا بالدبجه يدبج ويهز كتوفه، انسولفوا ونقالوا وحق النبي ما عوفوا داخل الله. تحية من جالكسي إلى أبو أمير من قاعة جالكسي، أحلى أبو أمير أبو العريس قربانو قربانو. وين قرار الجواب، قرار الجواب عبود النسخة الثانية. هيك وهيك عبود. شحالات شحالاته على قلب شخالاته، شحالات شحالاته على قلب شخالاته، اني شا اسوي بحالي عاشق لي غمازاته، اني شا اسوي بحالي عاشق لي غمازاته. ابو امير كل 50 لعيون ابو امير، والعيون سنة، والعيون ام امير، والعيون ام امير. شكرا لصاحب التحية. لعيون ابو امير وام امير، لعيون زياد، لعيون زياد، ولعيون امير امير امير، لعيون امير. هاي حالات وعود الريحان اللي يسوى كل النسوان، حالات وعود الريحان يسوى كل النسوان. ايه العذب عمر سليمان قلب قلب قلاته، الغايب عمر سليمان بايق قلبه بقلاته. قربانو قربانو انت الدنيا من شانو، قربانو قربانو انت الدنيا من شانو. ايوه الف تحية لخالد الى اخوه ابو دلال. الورد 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 غانم خباتي، غانم ختاري، غانم ختاري. ألف تحية لجميع الحضور وإلى أبو دلال. الورد الورد غانم خباتي. هلا والله هلا شيل من جزيرة فاكر لو لوي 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 لو أمير لو زفاكر دستي مش نابه، من جزيرة فاكر لو لوي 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 لو أمير لو زفاكر لي دستي مش نابه. Inspire Mia Samia De شيخنا هجارة لوي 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 جيب أبو كالة دستي من جنابه هدرة هجارة لوي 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 جيب أبو كالة دستي من جنابه. هربجي دستو لقي وخوش بين.